ڀڄي پوندي. اسان ٿا چئون ته نبيء جو خيال جيسين دل ۾ نه اچي تيسين نماز مڪمل ٿيندي ئي ڪونه. دوران نماز، نماز پڙهندي منهنجا دوستو الحمد به پڙهيوسين، رب کان اها سڌي راهه جي استقامت به طلب ڪئيسين، قرئت ڪئيسين، سورت ملائيسين، رڪوع به ڪيوسين، سجدا به ٻه ٻه ڪياسين، رڪعتون پوريون ڪيونسين، پوء آخر ۾ آخري تشهد ۾ جيڏي مهل ويهندا آهيون ته چوندا آهيون التحيات لله والصلوات والطيبات السلام عليڪ ايها النبي. اڃا ڪن ڄڻن سبحان الله ڪونه چئي آ. مان به ڏسان ٿو پيو سڀني جي منهن ۾ منهنجي به نظر آ. ڇا چوندو؟ السلام عليڪ. هيڏي اسٽيج علماء سان ڀري پئي آ. عليڪ واحد حاضر جو ضمير آ، ڪاف ضمير واحد حاضر جو جيڪو هڪڙي جي لاء استعمال ٿيندو آ ۽ حاضر جي لاء استعمال ٿيندو آ جيڪو ٻڌي انهي جي لاء. جيڪڏهن سامهون ماڻهو گهڻا هجن چئبو عليڪم. سلام ڪيئن ڪندا آهيو؟ هڪڙا وري چوندا سلام ماليڪم، ٻيا وري چوندا ماليڪم سلام. بابا اهو غلط آ، ائين نه چوندا ڪيو، چئو السلام عليڪم. ڇا چئبو؟ السلام عليڪم. هڪڙو آ چئبو السلام عليڪ، ٻه هن السلام عليڪما، جيڪڏهن گهڻا هن، ٽي هن، ٽن کان وڌيڪ هن السلام عليڪم. ڪم جمع جو ضمير آ ۽ ڪ واحد حاضر جو ضمير آ، السلام عليڪ، اهو عليڪ جو لفظ چوڻ اهو تصور ڪرڻو آ، شاهه ولي الله محدث دهلوي رحمة الله عليه، شيخ محقق عبدالحق محدث دهلوي رحمة الله عليه لکن ٿا ته نمازي کي ضروري آ ته جيڏي مهل السلام عليڪ ايها النبي چوي ته اوڏي مهل حبيبن ڪريمن جي شخصيت مبارڪه جو تصور ڪري سمجهي ته منهنجو محبوب سامهون آ، منهنجو سلام دلبر نبي ٻڌي ٿو پيو. السلام عليڪ. جيڪو حاضر به هجي ٻڌي به انهي جي لاء اهو لفظ ڳالهائبو آهي. جي موجود نه هجي نه پوء چئبو السلام عليه. السلام انهي تي هجي جيڪو سامهون. اسان سنڌي ۾ به ائين چوندا آهيون نه ادا فلاڻا او هن کي منهنجا سلام چئجين يا انهي تي سلام هجي ائين چوندا آهيون. پر جيڪڏهن سامهون حاضر هجي سامهون ويٺو هجي ته انهي کي ڇا چئبو؟ السلام عليڪ. حاضر هجي، سامهون هجي ته انهي کي السلام عليڪ چئبو آ. عزيزان محترم! ته جيڏي مهل نمازي نماز ۾ السلام عليڪ ايها النبي چوي ٿو ته انهي جو ترجمو عربي کان عربي ۾ ترجمو ڪجي نه السلام عليڪ ايها النبي ته انهي جو ترجمو ٿيندو الصلوة والسلام عليڪ يا رسول الله. هاڻي ٻاهر نڪري سلام ورائي چئي يا رسول الله چوڻ شرڪ آ. نماز ۾ هٿ ٻڌيون ويٺو آ چئي ٿو ته السلام عليڪ ايها النبي. الله جي سامهون ماڻهن جي سامهون ڦري ٿو وڃي. هاڻي انهي کي توهان چوندؤ ڇا؟ مان نه ٿو چوان، توهان پاڻ وڃي حساب لڳائجو. جيڪو منهنجي سامهون هڪڙي ڳالهه ڪري پر پٺ وري ٻي ڳالهه ڪري. مان نالو نه ٿو وٺان، توهان پاڻ سياڻا آهيو شڪارپور وارا. ها الله جي سامهون چئي ٿو السلام عليڪ ايها النبي. يا، ايا، ايها، اي، هلم اهي حروف ندا آهن عربي ۾ جنهن کي سڏ ڪبو آ، ندا جو لفظ آهي يا، ايا، ايها. ايها النبي معنيٰ يا نبي، يا نبي، يا نبي. يا رسول الله، يا نبي الله، يا حبيب الله، نماز ۾ جائز ۽ ٻاهر سلام ورائي ته شرڪ. ههڙي پٽ تنهنجي سمجهه. ڳالهه سمجهو ٿا؟ ها نماز ۾ السلام عليڪ چئي ڀلا ڏيو خبر اهو جو مخاطب ٿي محبوب کي مخاطب ٿي السلام عليڪ ايها النبي چوي ته متوجه ٿيو يا نه ٿيو؟ حضور جو خيال آيو يا نه آيو؟ هاڻي هو چوي ٿو ته خيال حضور جو آيو ته معنيٰ نماز ڀڄي پئي، نماز نه ٿيندي، معنيٰ هنن جي ڪا نماز ٿي ئي ڪونهي ڪا اڄ تائين. تڏهن ته اسان پويون نه پڙهندا آهيون. واهه جي ڳالهه ڪيو. تڏهن ته اسان هنن جي پويون پڙهون ئي نٿا، ڇو ته هنن جي نماز ٿئي ئي ڪونه ٿي. جي ٿا نبي جو خيال آڻين ته نماز ٿي ڀڄين، ۽ وري جي خيال نه آڻين ته اڄ سائين هڪڙي ٻڌائي هنن جي تبليغي نصاب جي ڳالهه، پوء اهي اوٽ تي پڙهندا آهن، الائي ڇا اٿئي ياد. ڳالهه سمجهو ٿا؟ ها ڀلا ڏيو خبر جيڪڏهن توهان چانڊيا آهيو، چانڊين جو سردار اچي وڃي، آئو ڀڳت ڪندؤس، دعا سلام ڪندؤس، سائين اسان جو سردار آيو آ، ٺيڪ آ نه؟ ڀلا جي نماز ۾ بيٺا هجو، توهان جي قوم جو سردار اچي وڃي، سلام ڪندؤس؟ ڳالهايو. هو به سمجهندو ته نماز ۾ بيٺو آ، ميار ناهي هن تي. نمازي ماڻهو ڪنهن تي سلام نه ڪندو آ. جيڪڏهن نمازي ماڻهو ڪنهن کي سلام ڪري يا سلام جو جواب ڏئي ته ان جي نماز ڀڄي پوندي. نمازي جي نماز ڀڄي پوندي. ڪنهن کي به ڀلي ابو اچي، امڙ اچي، ڏاڏو اچي، پڙ ڏاڏو اچي، سردار اچي، قوم اچي، قوم جو چڱو مڙس اچي، پير اچي، مرشد اچي، نماز ۾ ڪنهن کي سلام ڪرڻو ڪونهي، پر منهنجي دلبر نبيء کي جيسين سلام نه ڪرين تيسين تنهنجي نماز مڪمل ٿيندي ئي ڪانه. ها ڳالهه سمجهو؟ الله اڪبر چئي هٿ سڀني تون کنيوسين پر اتون هٿ کڻون ته پوء باقي ايمان ڇا جو بچو؟ ڳالهه سمجهو ٿا؟ ڀلا ڳالهه اتي دنگ ڪونه ٿي آ بابا، ڳالهه اتي پوري ڪونه ٿي آ، اڃا پويون ٻيو به حصو نماز جو رهيل آ. التحيات پڙهي پوء ڇا چوندا آهيو؟ اللهم صل علي محمد وعلي آل محمد. اي منهنجا مولا، اي منهنجا رب ڪريم، منهنجي مٺي محمد ڪريم تي رحمت موڪل ۽ منهنجي محبوب محمد ڪريم جي آل جي مٿان به رحمت موڪل. محمد ۽ آل محمد. او پهرين ڳالهه جيڪا مون عرض ڪئي ته اسان نماز ۾ به ذڪر حسين ڪندا آهيون. اللهم صل علي محمد وعلي آل محمد. ترمذي کڻ، سنن ابن ماجه کڻ، صحيح مسلم کڻ. منهنجا سهڻا حبيب هڪڙي ڏهاڙي حضرت سيدنا امام حسن آيو، منهنجي دلبر نبيء پنهنجي پاڪ چادر ۾ امام حسن کي لپيٽيو. وري جو شهزادو سهڻو امام حسين آيو ته دلبر نبيء سهڻي حسين کي به پنهنجي چادر ۾ لپيٽيو. وري سيده طيبه طاهره زڪيه خاتون اطهر سلام الله عليها وعلي ابيها وعلي بعلها فاطمة الزهرا سائڻ جو آئي ته مديني واري مير پنهنجي پاڪ نياڻي کي به پنهنجي چادر ۾ لپيٽيو. وري سيدنا علي شير جلي فاتح خيبر اسان سنين جو رهبر ۽ مرشد علي. حضرت حيدر ڪرار آيو، منهنجي دلبر نبيء پنهنجي چادر ۾ مولا علي کي به لڪايو. جيڏي مهل هي پنجئي هستيون چادر مبارڪ جي هيٺون آيون، اوڏي مهل صحيح مسلم جا لفظ آهن، منهنجي دلبر نبيء دعا جا هٿ کنيا، اللهم هؤلاء.